Salam alaikum. Bonjour mes élèves de première année au baccalauréat sciences expérimentales option français. Dans cette séance vidéo, j'ai essayé de vous présenter la première partie du deuxième chapitre, les principes stratigraphiques et l'établissement de l'échelle stratigraphique. Al-mabadi' al-stratigraphia wa injaz al-sulam al-stratigraphi. Les géologues admettent que les événements passés se sont déroulés en suivant les mêmes lois que les événements actuels, c'est le principe d'actualisme. علماء الجيولوجيا متفقون على أن جميع الأحداث الجيولوجية الماضية تحدث وفقا لنفس القوانين التي تخضع لها الأحداث الحالية، وهذا ما يسمى بمبدأ الحالية. هذا لا بد تحفظ هذا البرنسيب هذا بطبيعة الحال، لأنه هو لا باز ديال الجيولوجي كلها. Pour dater les formations géologiques en se basant sur deux méthodes qui sont ولتأريخ التشكلات الجيولوجية نعتمد على طريقتين. La première méthode c'est la datation absolue, التأريخ المطلق, se base sur l'analyse des isotopes radioactifs pour déterminer l'âge numérique absolu des stratos millions d'années, par exemple le carbone 14. بالنسبة للتأريخ المطلق فهو يعتمد على تحليل النظائر الإشعاعية كالكربون 14 من أجل إعطاء أو تحديد العمر بالأرقام، ملايين السنين بالنسبة أو عمر الطبقات بالأرقام يعني بملايين السنين، وهذه الطريقة كتعطينا الأعمار اللي هي مدققة بشكل عام. بالنسبة لا دوزيام ميثود سي لا داتاسيون غولاتيف، هو التأريخ النسبي سو باس سور لي برانسيب استراتيغرافيك الذي يعتمد على المبادئ الاستراتيغرافية pour déterminer l'âge des strates géologiques en les comparant les unes par rapport aux autres. هذه الطريقة الثانية فهي كتعتمد على مقارنة الطبقات أو التشكلات الجيولوجية فيما بينها، يعني أننا كنرتبوها من الأقدم إلى الأحدث، وحنا في الدرس ديالنا طبعا الحال غنبازيو على هذا لا دوزيام ميثود اللي هي لا داتاسيون غولاتيف. On va commencer par le premier axe, les principes stratigraphiques et la datation relative des formations géologiques. المبادئ الاستراتيغرافية والتأريخ النسبي للتشكلات الجيولوجية. غادي نبداو بعض التعريف. Définition de la stratigraphie comme premier pas. C'est une discipline de la géologique externe qui étude la succession des strates sédimentaires et les événements qu'elles ont enregistrés dans le but de reconstituer la carte paléogéographique d'une région donnée. Cette discipline se base sur un ensemble de principes appelés les principes stratigraphiques. Donc, on sait pas la stratigraphie, fa huwa ibara an fara' min furu' al-géologie al-kharijia, alladhi yahtamu bi dirasat tartib dial tabaqat al-rusubiyya ma' al-ahdath li katkhaznaha min ajli istirja' أو إنجاز الخريطة الجغرافية لمنطقة معينة. بالنسبة لهذا الديسيبلين اللي هي الاستراتيغرافي كتعتمد على المبادئ الاستراتيغرافية، على مجموعة من المبادئ الاستراتيغرافية. Parmi les caractéristiques des roches sédimentaires, c'est qu'elles se déposent sous forme de couches horizontales superposées aux strates. بالنسبة من بين الصفات أو المواصفات اللي كتميز بها الصخور الرسوبية أنها كتوضع على شكل طبقات أفقية متراكبة، يعني واحدة فوق الأخرى، واللي كنسموها دي ستخات. مزيان، on va passer. Une strate, c'est un ensemble sédimentaire limité entre deux surfaces parallèles appelées surfaces de stratification S0, le mur et le toit. Ces surfaces expriment le changement des constituants minérales de la roche. بالنسبة للطبقة اللي بغينا نعرفوها نقدر نعرفوها كمجموعة رسوبية محدودة ما بين جوج ديال المساحات متوازية كتسمى بطبيعة الحال لا سيرفاس دو ستراتيفيكاسيون اس زيرو هو الرمز ديالها، اللي هما لو ميور مع لو طوا، السرير مع السقف ديال الطبقة. صافي، هاد المستويات أو هاد لي سيرفاس كنسميهم لو طوا مع لو ميور، يعني السقف والسرير. هاد لي سورفاس كيدلو على اش؟ على ان الطبيعه الصخريه للصخره قد تبدلت او تغيرت، ان الطبيعه المعدنيه للصخره قد تغيرت. دونك الا جينا لهاد ليكزومبل، هاد ليكزومبل فيه تخوا كوش اوريزونتال اي سوبر بوزي وحده فوق الاخرى،
On trouve la couche d'argile, forme la couche de grès, forme la couche de calcaire. يعني الطبقة ديال الطمي أو الطين، فوق منها الطبقة ديال الحجر الرملي، فوق منها لا كوش دو كالكير. إلا خدينا لا كوش دو غري، إل سو ليميت أونتر دو سورفاس، هي كتكون محصورة ما بين جوج ديال المستويات، يعني هاد الخطوط هادو. الخط اللي فوق كيتسمى لو توا دو لا كوش دو غري، يعني سقف هاد الطبقة هادي. وبالنسبة للحدوث الثاني أو المستوى الثاني فهو كيسمى السرير ديال هاد الطبقة. إلا جمعناهم بجوج كيعطيونا لي جوانت دو ستراتيفيكاسيون، ولا كنسموها كذلك لا سورفاس دو ستراتيفيكاسيون، كنرمزو لها اس زيرو. سي بيان، اون فا باسي. غنبداو بلي برانسيب ستراتيغرافيك جيومتريك، المبادئ الاستراتيغرافية الجيومترية أو الهندسية بين قوسين، كتعتمد على الأشكال أو الشكل أو التموضع ديال الطبقات. البروميير برانسيب اللي غنبداو به هو لو برانسيب دو سوبربوزيسيون، مبدأ التراكب. غير من السمي ديالو تراكب، يعني طبقات متراكبة فيما بينها وكنرتبو على حسب التراكب هذا. اش كيقول هاد البرانسيب؟ لينونسي دو برانسيب سوبربوزيسيون، القانون يقول، او طبيعة الحال اش كيقول هاد البرانسيب هذا؟ اون كوش سيديمونتير، هادشي بطبيعة الحال خصو يتحفظ ضروري، خصو يتخط باركور. اون كوش سيديمونتير اي بلو ريسونت كو سيل كي سو تروف او دسو est plus ancien que celle que se trouve au-dessus. Donc, je ne sais pas, l'énoncé ou le même qui est le bien na tabaka rousoubia, qui est la tabaka ahdath récente, plus récente, ahdath, mon tabaka al-mutawajida asfalaha, ou tu as tabar akdam, mon tabaka al-mutawajida fauqaha. Ça fait? Donc, il a brin, mettelen, le bien ou hamzia, marjou, le لهاد الوثيقة هادي. دونك بالنسبة إلى خدينا لا كوش دو غري، فهي تعتبر أحدث من الطبقة التي أسفلها، يعني هذه جديدة على هذه، وتعتبر أقدم من الطبقة التي فوقها، يعني أنها قديمة على هذه اللي كاينة فوق منها. سي بيان، دونك مزيان. واحد الملاحظة بالنسبة لو برانسيب دو سوبربوزيسيون ني با توجور ابليكابل، إل في دي زيكسيبسيون. بالنسبه لهذا المبدا هذا ما يمكنناش تبقاو نطبقوه دائما، لان كاين بعض الحالات الاستثنائيه اللي ممكن نلقاو فيها طبقات متراكبه وتكون الطبقه اللي في الاسفل هي الاحدث والطبقه اللي كاينه فوق هي الاقدم، يعني العكس ديال هادشي اللي كيقول هذا البرينسيب هذا. بعض الاستثناءات غنشوفهم بطبيعه الحال. بالنسبه لهاد لا فيغور، غنبداو هاد لا فيغور هادي. لا فيغور 1 ريبريزونت اون سيكونس دو كوش سيديمونتير اوريزونتال، كتبين مجموعه من الطبقات الرسوبية الأفقية والمتراكبة، اللي هي la couche A B et C. كسؤال، en utilisant le principe de superposition، يعني هادشي اللي قلناه دابا، classez les couches de la séquence de la figure 1 par ordre chronologique، يعني بطريقة أخرى datez ces couches les unes par rapport aux autres. بالنسبة للسؤال، انطلاقا أو بالاعتماد على هذه الوثيقة، غتحاول ترتب لنا طبقات بثلاثة A B C من الأقدم إلى الأحدث. فور السؤال، يعني جاوبوا لنا أقدم طبقة هي إيش على حسب مبدأ استراتيغرافية. دونك على فاش كنبغيو نجاوبو دائما كنحاولو نذكرو المبدأ اللي بغينا نعتمدو عليه، عاد كنعطيو الجواب ديالنا. دونك هنا إلا بغينا نرتبو هاد الطبقات اللي هي متراكبة بهذا الشكل، غنعتمدو على لو برانسيب دو سوبربوزيسيون. يعني selon le principe de superposition, on peut dire que la couche A est plus ancienne que la couche B et la couche B est plus ancienne que la couche C. ولا كل واحد يقدر يبدا بأي طبقة بغاها. La couche B est plus récente que la couche A et plus ancienne que la couche C. La couche C est plus récente que la couche B. La couche B est plus récente que la couche A. دونك ثلاثة استعابين اللي هما مختلفين وكيعطيونا نفس المعنى وكلهم صحيح. بدا من ما بغيتي، ولكن خصك يكون داكشي اللي كتقول يكون صحيح. بالنسبة للدوزيام فيغور، اكسيبسيون او برانسيب دو سوبربوزيسيون، بعض الحالات الاستثنائية اللي ما يمكنش فيها نستعملوا هذا المبدأ هذا، واللي هو البرانسيب دو سوبربوزيسيون. La figure 2 présente certains cas qui constituent des exceptions au principe de superposition. عندنا la figure 1
elle représente, c'est pas le document 2, vers la figure 1, les terrasses fluviatiles. الشرفات النهرية، وهاد الشرفات النهرية شفناها في الدرس السابق، يعني شرفات نهرية متدرجة اللي كتبين طبيعة الحال ثلاثة ديال الطبقات مرتبة من الأقدام، مرتبة ترتيب عكسي، يعني أن الطبقة سي تعتبر أحدث من طبقة بي، والطبقة بي تعتبر أحدث من طبقة أ. نرجعنا بطبيعة الحال الطريقة ديال التشكل ديالها غتفهموا هاد المعنى هذا اش كنقصدوا به، علاش بالضبط مقلوبين صافي. وهذا الامر يتعلق بتوالي فترات الجفاف مع فترات طبيعه الحال الرطوبه اللي كتميز بتساقطات كبيره. بالنسبه للدوزيام ايماج ولا دوزيام شيما كتعطينا لي بلي كوشي، يعني طبقات اللي هي مطويه. لاحظوا هنايا الى جينا وقال لك مثلا رتب هذه الطبقات ترتيبا على حسب مبدا استراتيغرافي الاول اللي هو البرانسيب دو سوبربوزيسيون، غتقول بأن الطبقة A أقدم من طبقة B، والطبقة B أقدم من طبقة C، والطبقة C أقدم من D. إلى جينا لنفس الموقع الفوق هنايا أش غنلقاو؟ بأن الطبقة A فين ولات؟ ولات الفوق، وبالتالي على حسب مدى التراكم غنقولو عاود بأن الطبقة A أحدث من الطبقات، يعني في هذا الجزء الطبقة A هي الأقدم، وفي هذا الجزء الطبقة A هي الأحدث، وهذا يتناقض مع مبدأ التراكم، وبالتالي ما يمكنناش نعتمد عليه في هذه الحالة، يعني في حالة ما إذا كانت الطبقات مطوية. بالنسبة للفاي انفيرس، انفيرس الفاي انفيرس يعني الفارق المعكوس مثلا بهذا الشكل، كنلقاو بأن هذا المبدأ كذلك ما يمكنناش نطبقوه دائما. إلى جينا لهذا الطرف هذا كنلقاو بأن الطبقة سي أقدم من طبقة بي، وبي أقدم من أ. جينا لهذا الجزء كذلك نلقاو نفس الحاجه، سي اقدم من بي وبي اقدم من ا، ولكن فاش كنجيو للوسط هنا ديال الفاي اشنو كنلقاو؟ بان الطبقه ا كتجي تحت من طبقه بي. الا خدينا هذا الجزء هذا مثلا صافي، طبقه بي ولات فوق الطبقه سي، وبالتالي اي واحد لقى مثلا هذا الترتيب هذا اش غيقول؟ غيقول بان الطبقه بي هي اللي قديمه على الطبقه بي، هي اللي احدث من ا، هي الجديده و ا هي القديمه، بينما العكس هو اللي صحيح، ان ا هي جديده و بي هي القديمه. دونك هنا بالنسبه للسؤال جو سوي دوزيلي ما قريتش السؤال هو الاول، مونتري بوركوا لو برانسيب دو سوبربوزيسيون نو بو با اتر ابليكي بور سي كا. انا شرحت كل واحده فيهم على حده، دابا الجواب اللي غادي نكتبوه او نعتمدوه بالنسبه للبروميير كيسيون، اون ابليكو لو برانسيب دو سوبربوزيسيون كنذكروه، لا كوش ا اي بلوز انسيان كو لا كوش بي، كي اي plus ancien que la couche C. هذا بالنسبة لا figure 1. بالنسبة للجواب على السؤال الثاني كنقولوا on ne peut pas appliquer le principe de superposition، ما كنقدروش نطبقوا مبدأ التراكم pour ces figures car. بالنسبة للأمثلة هادو علاش؟ la couche la plus récente se trouve en bas de la couche la plus ancienne et la couche la plus ancienne se trouve en haut. علاش ما نقدروش نطبقوا مبدا استراتيغرافيه بالنسبه لهذه الحالات الثلاثه؟ باختصار لاننا كنلقاو بان لا كوش لا بلو ريسونت يعني الطبقه الاحدث توجد في الاسفل، والطبقه الاقدم توجد في الاعلى صافي. اون فا باسي ندوزو لواحد لا كونكلوزيون اون جينيرال باش نجمع هذا الشيء بطبيعه الحال. اون كونكلو كيليا دي زيكسيبسيون دو برانسيب دو سوبربوزيسيون دون لي كاس سويفون. عندنا حالات استثنائية، أشنو هما هاد الحالات؟ دي كوش كي سون سوبي اون ديفورماسيون تكتونيك اللي تعرضت لتشوهات تكتونية، سوا كانت دي بليسمون ولا مثلا دي فاي. وعندنا دي تيغاس فلوفياتيل ايطاجي في حالة ما إلا كانوا عندنا شرفات نهرية مدرجة، يعني لي تيغاس لي بلو ريسون سو تخوف اون با اي لي بلو زونسيان سو تخوف اون هون، يعني الترتيب ديالها مقلوب بشكل عام. سي بيان، اون فا باسي. On passe au deuxième principe, les lois, le principe de continuité. Mabda al-istimraria. L'étude stratigraphique de deux régions distantes de quelques kilomètres a permis de réaliser la coupe géologique ci-dessus. Terasa al-istratigraphia, di al-juj al-manatik mutaba'ida, ماشي نفس المنطقة. واحد المجموعة كان في واحد المنطقة والمجموعة الثانية كاينه في واحد المسافه اخرى، واحد المنطقه اخرى بعيده بكيلومترات. الدراسه ديال هاد جوج المناطق كيخلينا نديرو جوج او هاد الرسم الموالي اللي هي في هاد الفيجور هادي.
هذه لا ريجيون اكس، واحد المنطقه اكس هي هذه، فيها الطبقه تعطينا الرموز ا بريم بي بريم سي بريم، ولا ريجيون ايغريك بعيده بكيلومترات على المنطقه اكس، فيها ثلاثه الطبقات هي ا و بي و سي. صافي مزيان. دوك واش نطلب هنايا؟ دوني لا ديفينيسيون دو فاسيي دو كوش سيديمونتير. اول حاجه اعطينا تعريف ديال السحنه ديال طبقه صخريه، سحنه او فاسيي. Deuxièmement, déterminer l'âge relatif de la couche B' dans la région X. X. Et de la couche B dans la région Y. La dernière question, comparer l'âge relatif de la couche B avec celui de la couche B'. Que constatez-vous? هنا من بعد في آخر مرحلة غتحاول تقارن العمر النسبي ديال الطبقة B مع العمر النسبي ديال الطبقة B'. وغتقولنا في الآخر ماذا يمكنك أو ماذا تلاحظ. بالنسبة لا ريبونس على بروميير كيسيون، لو فاسيي كوم ديفينيسيون. Le fascie d'une couche ou d'une couche sédimentaire est l'ensemble de six caractères minéralogiques, structuraux et paléontologiques représentatifs de conditions de sédimentation déterminées. تعريف ديال السحنة الصخرية أو السحنة ديال الطبقة الرسوبية هو مجموعة من المميزات المعدنية البنيوية وكذلك المحتوى الاستحاتي. يعني أي طبقة، يعني كنشوفوا الطبيعه المعدنيه ديالها، واش هي عباره عن رمال، واش هي عباره عن طين، واش هي عباره عن كيس او اكسيتيرا، وإذا كانت كيس ولا رمل ولا شي حاجه، هل تحتوي على مستحثات؟ إذا كانت تحتوي على مستحثات، يعني مجموعه هاد لي كاركتيريستيك من الطبيعه المعدنيه، واش رمله واش كتحتوي على المستحثات، هادشي كيتسمى فاسيي. الفاسيي هي مجموعه من لي كاركتير، هي مجموعه من الخاصيات ديال الصخره او ديال الطبقه، اللي هي خاصيات معدنية، خاصيات بنيوية، طريقة باش تركب العناصر ديالها، والمحتوى الاستحاتي يعني المستحثات اللي كتواجد فيها. ريبريزونطاتيف دي كونديسيون دو سيدونطاسيون ديتيرميني، وهاد المميزات كيعطيونا فكرة على الظروف ديال الترسب ديال هاد الطبقة هادي. واش مزيان بالنسبة للسحنة؟ الفاسيي واحد المصطلح اللي هو ضروري ضروري جدا ان الواحد خصو يعقل عليه ويحفظ المعنى ديالو، يعني انه كيشير للخاصيات المعدنيه والمستحثيه لطبقه معينه. بالنسبه لا دوزيام كيسيون، مادام قالنا باننا خصنا نعطيو التاريخ النسبي ديال بي بريم في المنطقه اكس، يعني المبدا اللي ممكن نستعملوه هنا هو اش؟ مبدا التراكب، لو برانسيب دو سوبر بوزيسيون. وبالتالي غنسنجو اش؟ اون دون لا ريجيون اكس لا كوش بي بريم اي بلو ريسونت كو لا كوش سي بريم، ان بي بريم هي احدث من طبقه سي بريم، اي الي بلو زونسيان كو لا كوش أبريم، وتعتبر يعني الطبقة بي بريم أقدم من الطبقة أبريم. بالنسبة للمنطقة إيكغريك، لا كوش بي إي بلو ريسونت كو لا كوش سي، إي إلي بلو زونسيان كو لا كوش أ، يعني الطبقة بي هي أحدث من طبقة سي وأقدم من طبقة أ. بالنسبة لا تروازيام كيسيون، لا كوش بي إي بي بريم، إلا لاحظنا الشكل اللي نرجعوا ليه، بي بريم مع بي أون لا ميم فاسي، عندهم نفس السحنة، يعني عندهم نفس التركيبة المعدنية والمحتوى الاستحاتي. اي سون ليميتي باغ لي ميم جوانت ستراتيغرافيك، ومحدوده ما بين جوج ديال المستويات، نفس المستويات، نفس الطبقات كيحصروهم. اي لون دونك لو ميم اج غولاتيف، وبالتالي يمكننا نقول بان عندها نفس العمر النسبي. شاكون ديل اي لا كونتينويتي دو لوتر، وتعتبر وحده هي امتداد ديال الاخرى بطبيعه الحال. اون رياليتي اي كونستيتو toutes les deux la même couche. في الحقيقة فإن الطبقة بي بريم مع بي فهي طبقة واحدة. صافي، دونك جواب على السؤال هذا، غنحاول نرجعوا للوثيقة ديالنا باش نحاول نفهموا مزيان اشنو كان وعلاش كنهضروا. لقينا بأن بي بريم أقدم من طبقة أ بريم وأحدث من طبقة سي بريم، في الجهة الأخرى بي أقدم من أ وأحدث من سي، ولكن ملي كنقارنوا بي بريم مع بي عندهم نفس التركيبة المعدنية اللي كيبان نفس الرمز هنا اللي عندنا، وبالتالي عندهم نفس التركيبة. صافي، بالإضافة لهذا الشيء أنهم محصورين ما بين نفس الطبقات،
طبقة السي بريم طبيعة الحال هذه راه باينة أصلا، راه عندنا امتداد السي مع السي بريم راه نفس الطبقة، وبالنسبة للأ بريم فهي طبقة ديال الكيس، و أ كذلك فهي طبقة ديال الكيس، سنقول بأن عندهم نفس الفصيل، يعني عندهم نفس السحنة الصخرية. وبالتالي مادام أن هاد جوج شروط متوفرين، طبقة بي بريم مع بي رغم التباعد ديالهم عندهم نفس السحان يعني نفس التركيبة المعدنية، ومحصورين ما بين نفس الطبقات الرسوبية، نقدروا نقولوا بأن بي بريم مع بي عندهم نفس العمر. مزيان، شكون اللي خلى هذا الشيء هذا يكون، هذا الانقطاع يكون، هو الظواهر الجيولوجيه اللي هو الحدث، مثلا شي واد داز هنا ولا شي حاجه دا هاد الاجزاء هادو وخلانا نتصوروا بان هاد الطبقات معزولين على الطبقات، بينما في الحقيقه فان ا بريم هي الامتداد ديال ا، وبي بريم هي الامتداد ديال بي. مزيان، اون فا باسي دونك لينونسي لو برانسيب دو شونجمون لاتيرال، واحد البرانسيب اخر هاد باش ندوزو لينونسي اون جينيرال. لو برانسيب دو شونجمون لاتيرال دو فاسي، نشوفو هاد الحالة عاوتاني. عندنا في ليست يعني في الشرق واحد ثلاثة ديال الطبقات، طبقة سي مع الطبقة بي مع الطبقة أ، وفي الجهة ديال الويست عندنا طبقة ثلاثة أخرين، أ بريم مع بي بريم مع سي، أ مع بي بريم مع سي. نفس السؤال، يعني غادي نحاولو نقارنو التاريخ النسبي ديال بي مع بي بريم بشكل عام، كومباري لاج دي كوش بي بي بريم. Quel est le principe appliqué dans ce cas? Donc, on a fait le cas là, quand l'âge de H, bien la tabaka B, ma tabaka B prime, mais en deux hommes, je ne fais pas le cas l'idéalia, yani ma en deux hommes, je ne fais pas le cas l'idéalia, هذه بالمارن وهذه كالكير، ولكن ملي كنلاحظوا الطبقات اللي دايرين بهم اللي كيحيطوا بهم، يعني لو طوا مع لو ميور ديال هادي مع لو طوا مع لو ميور ديال هادي، كنلقاوهم بانهم نفسهم نفس الطبقه اللي كاينه في الاسفل لا تحت الكالكير ولا تحت المارن، ونفس الطبقة اللي كاينة فوقهم اللي هي أ لا فوق المارن ولا فوق الكالكير. دونك واش ممكن نسنجو مادام أن هاد الجوج محصورين ما بين جوج ديال الطبقات أو نفس الطبقات الرسوبية، نقدروا نقولوا بأن بي مع بي بريم عندهم نفس العمر رغم اختلاف السحنة ديالهم. صافي، لو برانسيب المعتمد أو المبدأ المعتمد في هذه الحالة هو لو برانسيب دو شونجمون لاتيرال دو فاسيي، يعني مبدأ التغير الجانبي للسحنة، يعني أن السحنة تغيرت. يعني إلا جينا الحقيقة فإن أ مع هاد أ راه كانوا ملاصقين واحد الوقيتة، و بي هي الامتداد ديال بي بريم، غير علاش أشنو وقع؟ تغيروا الظروف ديال التعصب، مثلا بدا كيتعصب المار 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 المار، توصلنا واحد المنطقة معينة، لقينا واحد الوسط رسوبي آخر مغاير بظروف مغايرة، تبدلت السحنة وترسبت واحد الطبيعة أخرى صخرية اللي هي الكالكير. اشنو غنكتبو كوم ريبونس؟ اون كونستات كو لي كوش بي اي بي بريم سو تروف اون با دو لا ميم كوش ا، يعني كتواجد تحت او اسفل نفس الطبقه ا، اي ايل سو تروف اون هو دو لا ميم كوش، وتوجد فوق نفس الطبقه اللي هي سي. دونك اون بو ديدوير كو لي كوش بي اي بي بريم اون لو ميم اج، وبالتالي يمكننا نسنجو بان بي و بي بريم عندهم نفس العمر مالغري لا ديفيرونس دو فاسي اونتر اي. بالنسبه لا ريبونس على دوزيام كيسيون، لو برينسيپ يوتيليزي دون سو كا سي لو برينسيپ دو شونجمون لاتيرال دو فاسي، مبدا التغير الجانبي للسحنه. اون اكسبليك لا ديفيرونس دو فاسي بار لا ديفيرونس دي كونديسيون دو سيديمونتاسيون، ونقدروا نفسروها التغير اللي وقع او هذا الاختلاف ما بين بي و بي من حيث التركيبه المعدنيه باختلاف ظروف الترسب عفوا باختلاف ظروف الترسب ديالهم جوج، يعني شونجمون دو ميليو دو سيديمونتاسيون او تغير وسط الترسب. سي بيان، لي نونسي دو برانسيب دو كونتينيتي، اش كيقول هذا البرانسيب هذا ديال مبدا الاستمراريه؟ لاج دو كوش سيديمونتير ا فاسي ديتيرميني اي لو ميم سور توت سون ايتوندو مالغري لي كوبور بروفوكي بار ليروزيون او لو شونجمون دو فاسي. هنا بشكل عام تيقول بأن العمر ديال الطبقة الصخرية ذات سحنة معينة هو نفسه على طول الامتداد ديالها، ميم سور تو سون ايتوندو، مالغري رغم لي كوبور بروفوكي، رغم الانقطاعات اللي كتم أو المحدثة من طرف ظاهرة الحد أو تغير ديال الأوساط الرسوبية اللي كيأدي للتغير ديال السحن الصخرية. دونك هذا المبدأ هذا يمكن يجمع هاد جوج المبادئ اللي هضرنا عليهم، لو برانسيب دو كونتينيتي مع لو برانسيب دو شونجمون
latérale de fascie. هذه الجملة كتجمعهم بجوج. مزيان. On va passer. Une petite remarque, le principe de continuité ne s'applique pas pour les séquences sédimentaires constituées d'une succession rythmique de couches semblables. بالنسبة لهذا المبدأ حتى هو عنده واحد الحد، عنده واحد الحالة استثنائية ما يمكنناش نعتمدوا عليه، هو في حالة ما إلا لقينا واحد لا سيكسيسيون ريتميك دو لا كوش سومبلابل، يعني إلا لقينا نفس الطبقة كتكرر في نفس العمود، صافي؟ يعني نقدر نعطيو شي مثال هنايا باش نفهمو. بالنسبة لهنا باغ إكزومبل لقينا مثلا سي بهذه الطبيعة الصخرية، فوق منها بي، فوق منها ا، الى لقينا عاوتاني السي مرتبه او مرتبه فوق منهم، يعني كاين السي لتحت وكاين واحد السي اخرى لفوق، فهاد الحاله كنلقاو بان الطبقه معاوده جوج مرات في هاد العمود هذا، في هاد المنطقه، في نفس المنطقه. دونك في هاد الحاله ما يمكنناش نطبقوا هاد المبدا هذا. علاش؟ كيقول لك سيدي بانه اذا كانوا جوج المناطق متباعدين وعندنا في واحد العمود نفس الطبقه معاوده جوج مرات ولا اكثر، وفي الجهه الاخرى مثلا غير طبقه واحده، ما كنعرفوش الامتداد ديال هذه الطبقه، واش غيكون الطبقه اللي كاينه في الاسفل السي اللي كاينه في الاسفل، ولا الامتداد ديالها هو السي اللي كاين في الفوق. دونك مادام ان كاين عندنا واحد لا دوت هنا او واحد الشك، دونك وبالتالي ما يمكنناش نعتمدوا على مبدا الاستمراريه في هذه الحاله. ومازال نشوفوا دي زيكزومبل ديكزيرسيس الى احيانا الله في طبيعه الحال. مزيان هادشي بالنسبه للرومارك ديالنا. On va passer au troisième principe, le principe de recoupement, مبدأ التقاطع. On exploite les données هادو. Le schéma ci-contre, les yadi, représente une coupe géologique réalisée dans une région qui a connu un certain nombre d'événements géologiques. هذا المقطع هذا أنجز في واحد المنطقة اللي تعرضت لمجموعة من الأحداث الجيولوجية. صافي، هاد الاحداث الجيولوجيه شنو هي؟ عندنا اولا هنا واحد الفاي، يعني تكسرت تعرضت للكسر، مجموعه من الطبقات تعرضت للكسر. وعندنا الحاله الثانيه هي الطي، يعني سون دي دو فورماسيون تكتونيك. وعندنا كذلك ظاهره الحت، كاينه ظاهره الحت. وكاين عندنا الجرانيت، يعني كان واحد البركان، هذه صخره جرانيتيه، دونك كان واحد البركان بطبيعه الحال اخترق هاد الطبقات كلها، ومن بعد ما برد خلى لنا هاد لاغوش اللي هو لاغوش الجرانيت. دونك اش نطلب كسؤال؟ ديتيرميني لاج غولاتيف دو بليسمون دو لا فاي اف، حدد العمر النسبي ديال الفالق اف هو هذا، وعطينا العمر النسبي ديال البليسمون ديال الطي فين غنرتبوه، وعطينا الترتيب كذلك ديال الجرانيت جي، يعني بطبيعه الحال هذه الصخره البركانيه الترتيب ديالها كذلك بارابور او كوش سيديمونتيغ، بالمقارنه مع الطبقات الرسوبيه ديال هذه المنطقه هذه. فهم السؤال مزيان. جوستيفيي لا ريبونس اون اوتيليزون لو برانسيب سويفون، ويمكن لك انك تعلل الجواب ديالك باستعمال هاد المبدا هذا او هاد لينونسي هادي اللي هو لينونسي دو لو برانسيب دو ريكوبمون. تو ايفينمون كي بروفوك ان شونجمون دون لا جيومتري دي روش اي بوستيريور ا لا ديرنيير سترات كي لافيكت اي اونتيريور ا لا بروميير سترات نون افيكتي. هنا تيقول بان كل حدث كيؤدي للتغير في الشكل الهندسي ديال واحد الصخره يعتبر اقدم من اخر طبقه قاسها، هذا التغير هذا، وتعتبر احدث من طبقه اللي ما قاشهاش او اللي مازال ما تقاش بهذا الحدث هذا. مفهوم؟ دونك اي حدث جيولوجي مثلا بحال البليسمون هذا حدث كي بروفوك ان شونجمون دون لا جيومتري، هو اصلا الطبقه تكون افقيه ملي تشوه ملي وقعت الطي بطبيعه الحال ما بقاتش افقيه ولات مبليه او ولات مايله بهذا الشكل هذا، وبالتالي فان هذا الحدث كيتعتبر اش بوستيريور على ديرنيير سترات كي لا فيكت، كيتعتبر احدث عفوا من اخر طبقه قاسها، مثلا في حال هذه الحاله اخر طبقه تقاس بالنسبه للبليسمو هي اش الطبقه اخر وحده تطوات، وبالتالي فإن الطي يعتبر أحدث من أش، ويعتبر أقدم من آخر أو من أول طبقة متقش. أول طبقة متقش بالبليسمو هي الطبقة أ، جينا التال أحبس، وبالتالي فإن الطي يعتبر أقدم من طبقة أ، يعني أن الطبقة ترسبوا كاملين تطواو عاد ترسبت أ بين قوسين. دونك نحاولوا نجاوبوا على هذه الأحداث. دونك إلا بدينا مثلا بالنسبة للبليسمو،
الا بغينا نرتبوا الاحداث ديال الوثيقه كلها، غنقول مثلا بانهم في الاول توضعوا الطبقات بثلاثه ك اي اش بهذا الترتيب هذا، كاقدم من اي واي اقدم من اش. من بعد هذه الطبقات كلها تعرضت لما يسمى بتشوه تكتوني طبيعة الحال للبليسمون الطي، وعطاونا هذا الشكل. ملي حبس الطي عاد رجع الترسب ديال الطبقة او بوي دي بوي سي، صافي. دونك الا بغينا نجاوبو على بالنسبة للعمر ديال البليسمون، تنقول بان البليسمون اي بلوز انسيان كو لا كوش او اي بلو ريسون كو لا كوش اش. نجيو بالنسبة للفاي، الفاي آخر طبقة مهرسة هنا، أشنو هي؟ هي الطبقة سي، وأول طبقة ما مهرساش هي الطبقة بي، وبالتالي نقدر نرتبو هذا الفاي هذا بالمقارنة مع الطبقتين، ونقولو بأن الفاي اف اي بلو زونسيان كو لا كوش بي اي بلو ريسون كو لا كوش سي، يعني أن سي توضعات بشكل طبيعي عاد تعرضت للكسر، بينما الطبقة بي مازال ما تعرضتش للكسر لأن اش مازال ما توضعتش فاش تهرسو هادو، صافي. مزيان، بالنسبة للجي نفس الطريقة، آخر طبقة كيدوز منها أو كيخترقها هذا الجرانيت هي درنا الامتداد ديالو هي الطبقة أ، وبالتالي تنقولو بأن الجرانيت جي بطبيعة الحال اي بلو ريسونت كو لا كوش أ، أن الجرانيت أحدث من طبقة، يعني ترسبوا هادو كاملين عاد وقع البركان وتخترق، ومن بعد برد وخلنا هاد الصخرة هادي كتقاطع أو كتقطع هاد الطبقات كلها، مفهوم؟ مزيان. كاين أحداث أخرين هنا في الوثيقة هادي، مثلا بحال الحت هنايا، كاين عندنا الحت ليغوزيون فهاد ما بين اش و او، وعندنا الحت ما بين سي و بي. نقدر ندخل مثلا لي زيفيمون ديال الطبقات إذا بغينا نرتبوهم كاملين، تنقول بأن طبقات كي ك طبيعة الحال مع اي مع اش ترسبوهما الأولى وتطواو، من بعد ما تطواو تعرضوا لظاهرة الحت، من بعد ما تعرضوا لظاهرة الحت ترسبوا طبقات او و دي و سي، من بعد ما ترسبوا الطبقة او دي و سي هذا المجموع ديال الطبقات من الأسفل تال سي تعرضوا للكسر، من بعد ما تعرضوا للكسر تعرضوا لظاهرة الحد. لاحظوا الطبقة راه تكالت هنا، نورمال خص يكون هذا الخط مستوي، مادام أن عندنا هذه الحالة بحال هكا ممكن تعني بأن تعرضت للحد. من بعد ما تعرضت للحد هذه الطبقات ترسبت الحد والكسر بما هادو ما قبلو، ترسبت الطبقة بي بوي طبقة أ، عاد هذا الشيء كامل تخترق بالجي، يعني بالوركان بطبيعة الحال اللي خلى لنا الصخرة الجرانيتية البركانية اللي ذات طبيعة جرانيتية، مفهوم؟ مزيان. كنجاوب على السؤال ديالنا اكزاكت، كنجاوب على قد السؤال في الكتابه ديالنا. لو بليسمون اي بلو ريسون كو لا كوش اش ديرنيير كوش بليسي اي الي بلو زونسيان كو لا كوش او بروميير كوش نون بليسي. بالنسبه للفاي اف اي بلو ريسون بلو ريسونت كو لا كوش سي ديرنيير كوش فاي اي et elle est plus ancienne que la couche B, première couche non affectée par la faille. Maintenant, le granit G est plus récent que la couche A, qui est la dernière couche recoupée par le granit. Le plissement au taille fait y a ahdas mon tabaka H, akhir tabaka tatouat, wa yu'tabar aqdam mon tabaka E, awal tabaka matqastj, matpliyatj. F, أحدث من طبقة C اللي هي آخر طبقة تهرسات، وأقدم من طبقة B اللي هي أول طبقة ما تقش بهذا الفاي هذه. بالنسبة للجرانيت كتعتبر أحدث من طبقة A اللي هي آخر طبقة تقطعت بواسطة هذه الصخرة هذه. مزيان، on va passer. Conclusion. Le principe de recoupement intervient. كيتدخل إمتى؟ lorsque la géométrie des strates est perturbée par un événement externe. ملي كنلقاو بان واحد الطبقه اللي نورمالمون خصها تكون افقيه ما بقاتش افقيه، يعني تشوهات وقعت فيها شي حدث ماشي هو ذاك، اما تطوات اما تهرسات اما الى غير ذلك. انتروزيو ماغماتيك مثلا كيكون فيها مثلا بعض البراكين اللي يقدروا يخترقوها. لي فاي معنى التهرسات. البليسمون كذلك. لا ديسكوردونس تنافر.
اي ليروزيون اللي هو الحد التنافر كاين واحد البارتي خاصه به سنوصلوا ان شاء الله ونعاودوا نرجعوا ليه ونشرحوه مزيان لي نونسو دو برانسيپ دو ريكروتمون اش كيقول هذا البرانسيپ انا عطيتكم جوج ديال التعابير هنايا حفظ اللي ساهل لك واللي عجبك لي كوش سيديمونتير سون بلوز انسيان كو لي فاي او لي روش كي لي ركوب الطبقات الرسوبيه تعتبر اقدم من الفوالق والصخور التي تقطعها يعني ناخذنا طبقة A أي حاجة كتقطعها راه كتعتبر أحدث منها صافي تو ايفينمون جيولوجيك كي اون ركوب ان اوتر لوي بوستيريور الى خدينا جوج ديال ديال العناصر واحد الحدث جيولوجي مع واحد اخر مع مثلا واحد لاكوش اللي كيقطع الاخر هو اللي كتعتبر احدث مثلا الى خدينا طبقة مع الفارق الفارق كيخترق الطبقة وبالتالي الفارق يعتبر أحدث من هذه الطبقة هذه صافي دونك اختار اللي بغيتي راه كيعني نفس أو عندهم نفس المعنى اون فو باسي لو برانسيب دانكلوزيون مبدأ التضمن سو برانسيب ستيبول كيقول بأن لي ديبغي دو روش يعني العناصر ديال واحد الصخرة معينة انكلو متضمنة الداخل دون اون اوتر كوش اي بلوز انسيان كو لور كونتونون le contenu est plus ancien que le contenant. هنا في هذه الحالة مثلا في هذه الصورة هذه كيبين اش بان هذه الطبقة وسط منها كاين واحد لو ديبري دو غوش كاين واحد الجزء من واحد الصخرة من واحد الطبقة معينة هذه مع هذه السوحة ديالو مختلفين ماشي نفس التركيبة هادشي كيعني بان هذه داخلة على هذه الطبقة هذه دونك هذه كاينة لداخل ماشي وسط كتخترقها كاينة وسطها وبالتالي اش كل قديم واش هذا واش الطبقة بنفسها ولا هذا العنصر اللي كاين الداخل ديالها دونك على حسب هذا المبدا تيقول طبيعه الحال بان الطبقه اللي او العنصر اللي كاين داخل واحد الطبقه كيتعتبر اقدم من الطبقه نفسها صافي الا بغينا نشرحوها بأي طريقه يعني اج ان هذه الطبقه كانت كترسب بواحد الطريقه تدريجيه مثلا كانت ترسبت في هذا البارسي ترسبات ومن بعد هذا الجزء جا من واحد الصخره ديجا قديمه مرسبه ديجا تهرست بفعل فاعل اما بالغزو او الى غير ذلك وتنقلات وصلت وتوضعت مازال ما كملت طبقه الترسب ديالها وبالتالي ترسبت على الجزء السفلي توضعت هنايا وجات هذه الطبقه بدات كتستمر في التوضع ديالها او الترسب ديالها تغطتها صافي وبالتالي هذه راه قديمه كانت ديجا موجوده عاد ترسبت هذه موراها دونك هذا رسم التخطيط كيبين هذا الشيء هادو سون دي زانتري دي ديبري دو روش انكلو دون لا دوزيام كوش دونك هذا مثلا الصخره ديال الجرانيت مع الصخره مثلا ديال الرمله او ديال الكري كان وسط واحد الطبقه معينه دونك هاد العناصر هادو الثلاثه كيتعتبروا اقدم من الطبقه بنفسها حيت جاي وسط جاي وسطها اما في حاله ما الى اخترقها راه العرس العكس العنصر اللي كيخترق واحد العنصر اخر كيعتبر احدث منه هنا العنصر المتضمن هذا هو المتضمن يعتبر اقدم من العنصر المتضمن الطبقه هي المتضمن ديال هاد الصخور هادو وبالتالي غادي نحبس هنايا على بروشين ان شاء الله ونكملوا هذا الكور يعني ناقشوا الدوزيام بارتي نتمنى لكم استفدتوا دونك بارطاجيو هذا الفيديو باش تعمل فائده بطبيعه الحال ونقدر نستمر معكم اذا كانت شي فائده عام السلام عليكم